90 تومن آقا 90 تومن آقا 90 تا آینه هر که 100 تومن منو بگیره آقا این کولی چه سفید بزرگه؟ بزرگه 1300 کوچیک‌ها دونه 400 قزل کیلو چنده؟ سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قرار با هم گردشی داشته باشیم در بازار ماهی فروشان شهسوار یا همون تانکابن. این بازار بزرگترین بازار ماهی در غرب مازندران محسوب میشه. امروز دوشنبه 1 اردیبهشت ماه و ساعت حدود 9:30 صبح. این بازار در کنار رودخانه چشم کیله و همچنین پل جانبازان قرار داره و شامل بخش فروش و عرضه انواع ماهی‌های پرورشی و دریایی و همچنین بخش محصولات محلی، سوغاتی و صنایع دستی و میوه و سبزیجاته. ماهی‌های مثل ماهی سفید، کفال، کولی، ماهی قزلالا، آمور، اردک ماهی و انواع ماهی‌های دودی و شور. توضیحات کاملتر در مورد انواع ماهی و قیمت‌ها در طول ویدیو داده شده. راستی چوب زدن ماهی یا همون مزایده هم در این بلاگ وجود داره. توضیحات اول ویدیو رو کوتاه میکنم تا از حال و هوا، جو و همچنین توضیحات ویدیو لذت ببرید. فقط لایک، کامنت و حمایت فراموش نشه. امیدوارم که از این ولاگ لذت ببرید. قیمت خوبه. چند سفید بزرگه؟ بزرگه 1300 کوچیک‌ها دونه 400 پره تمام شد؟ سیدش؟ پره تعطیل شد. اما صیاد نه. اونم کپور دریاست. اون چنده؟ اینم کیلو 450 یا هم 420 برشون کیلویی هست. اینا هم کوچیک‌ها هم کیلو 400. سفید بچه ها. اینم کیلو 400. نسو شما ممنون هست. حالا همینجا مالشون ده بکنم خسته نباشید. چنده کیلویی چنده کلی؟ قابل شمارم نشد کیلوی 250 خاص کلیه یا سیاه کلیه؟ این اصل کلی اصلک. بسه کنه کلی فراوان سلام. حاج خانم. خسته نباشید. قابل نباشید. این ماهی کفال. اصلا کفال کیلو چنده؟ نه کیلو 500. آخرش ها؟ آخرشه؟ نه سیده سه داره آخرش شدی؟ خسته نباشید. میخوای ببری تخفیف بدم. خواهش می‌کنم. زنده است. زنده است.
میری کنسرت؟ جان کنسرت؟ حاجی ارزون تره چند کیلو چند کیلو میبری؟ اگه خواستی باید چند تا دست شما خوب بگم هم خوبیه بفرمایید. دوستان ما خوبی خسته نباشید برم پایین برمیام تلفن کنم خسته نباشید اینم اردک مایی شما چی میگین بهش؟ نه شکاف چی دیگه نمیگی؟ گیلان میگن شکاف سو شکاف میگن گیلان ها شکاف اون مایی نیم پم شکاف میگن نه دیگه تو نیزار نمیگیرن اینا اردک مایی معروف شکاف میگن رشتی ها میگن شکاف رشتی هر کی بگم رشتی هر کی کله مایی خانه رشتی هم مایی خانه مایی نهاره هر کی اسم نه قبول نیست پس به شما لوبیا میگن دوربینی آب نراجه بیا آقا بیا آقا کیلو 80 تومن 90 تومن آقا 90 تومن آقا 90 تومن هر که 100 تومن بگیره آقا این کولی آقا این کولی بره آقا این کولی آقا این کولی بره آقا این کولی در تومن بالا پایین نداره. کولی بره 400 420 تومن آقا داری در تومنه؟ 520 600 علی بلا 600 تومن 580 علی آزماده خسته نباش اینجا حاشیه 190 HFC 120 بازار هفتگی در سیاه‌کل در روزهای دوشنبه و پنجشنبه برگزار میشه در دو بخش مجزا. بخش اول رو دیدیم، بخش
محصولات محلی صبح تا ظهر و بخش دیگه که شامل سایر محصولات مثل میوه و تره‌بار، خشکبار، پوشاک هستش تا غروب ادامه داره. خلوتی این بازار به خاطر سرد بودن و بارونیه. همچنین اوج شلوغیش در تایم عصر. قیمت محصولات در این بازار به خاطر نزدیک بودن به روستا و بومی بودن بسیار مناسبه. قبلا هم 2 ولاگ از این بازار در کانال قرار دادیم که در پلیلیست مربوط به شهر سیاهکل کانال میتونین پیداش کنید. شهر سیاهکل در همسایگی شهرهای لاهیجان، سنگر، آستانه اشرفیه، رودسر و رودبار قرار دارد. فاصله این شهر از مرکز استان گیلان یعنی شهر رشت از جاده سیاهکل سنگر حدود 44 کیلومتر. این شهر از شهرهای زیبا و خوش آب و هوای استان گیلان هم هست. جاده زیبای دیلمان جزئی از این شهرستان. خنکی و سرسبزی این جاده به همراه آبشار لونک سالانه مسافرها و بازدید کننده های زیادی رو به سمت خودش جلب می‌کنه. از جاهای دیدنی این شهر علاوه بر بازار محلی، آبشار لونک میشه به آبشار بابا ولی، حمام تاریخی دیلمان، کاروانسرای زیبای تیتی در مسیر سیاهکل به دیلمان، قلعه گرمارو، قلعه کوترشاه، استخر و پارک پاشوران، پناهگاه سنگی گیلارکش، خانه عزودی و چشمه های آب معدنیش اشاره کرد. بلاگ های زیادی از جاهای دیدنی، گردش در شهر سیاهکل و همچنین رانندگی در جاده های مربوط به اون رو در کانال قرار دادیم که همگی اونها در پلیلیست شهرستان سیاهکل کانال ما موجوده. این پلیلیست رو براتون در قسمت توضیحات همین ویدیو قرار دادم. جاده زیبای سیاهکل به دیلمان یکی از زیباترین جاده ها در فصل بهار و همچنین زمستان. بلاگ رانندگی در هر فصل این جاده زیبا در کانال. اگر به دیدن زیبایی‌های استان جاهای محلیش علاقه دارید حتما کانال رو سابسکرایب کنید. شهر مسیر بهتر شدن هویت بنویسید که دوست دارید از کجای گیلان رو براتون بلاگ نهید. در ترزهای هر هفته جمعی قرار داده میشه. این هوا و این گردش شرکت‌ها را مورد لوازمه ساختمانی همه چی اومده. مثلا یک ایرانی باشه. بازار ماهی فروش ها هم صنایع دستی صنایع چوبی تخته و چوکات کوزه چمک ندارم. حتی سبزی نست یا ساختاری سبزی
میگه 50 تومن. پرتقال محلی شیرین 60 تومن. نارنج هم میگه 3 کیلو 100 تومن. نارنج بزن کیلو چنده؟ 300 تومن. رزه 300 سالمون 380. سلام حال شما چه خبر؟ مریضی؟ بزنگاه همون 300 سلام. کیلویه؟ 370 تومن. 170. تازه با شور نپاری بخیر احتیاط چند کیلو؟ رابای گیوهی دست باف کنید.